السلام علیکم ورحمۃ اللہ. ایک موضوع ہستے منا چونائی لختے مردمہ خبر کتا منا گوشتے کہ ای موضوع تو خبر بکا. ای موضوع ہمشے لختے مردمانی اگا مردم دوست عزیز کسی وفات بیت نے ای کرے گورے مردم ہر رو ہمیں مردم کے وفات بیتا ای پوٹواں ایر کنتے سوشل میڈیا واٹس ایپ یا کہ انسٹاگرام ٹویٹر ہر رو نے ہمیں پوٹواں ایر کنا ایش ہر نہیں زانه چیه شما هر رو ایه می نزدیک مردمانی ای جنا چوکانی برات گوهارانی مات پتانی هر رو شما اینی ٹپان پدا یاغ تازه کنه انا پرس چیه بیتا پرس همیشه تو روی مردمان تسلا ده مردم دلگوش ببا مردم کمو بیحال ببا تو هر رو آیا مردم پوٹوا ایر کنه اینی بزن تو گما و ٹپان هر رو تازه کنه گای و لحظه مردم چیه کن ہمیں مردم کے مرتا میت ہے ہمیں میت پوٹوا کشی پدا ہمیں پوٹوا ایر کا ہمیں پوٹوے گوما گانا شیر کا گانے جند اصلا جائز نہیں اور پوٹوا اے ڈولا میت پوٹوے کشک جائز نہیں میتا یک احترامی ہستے یک حرمتی ہستے جائز نہیں آئیے پوٹوے کشک اے ڈولا میتا دعائی حاجت ہستے ہیں آشم دعائی محتاجیں دعا بلوٹے وسطی اللہ رحم بکان ترائی اللہ حمودہ جاگین وش بکان اللہ جنت الفردوس جاگئی بکان ای پوٹوان ایر کنگ ای ڈولا گانا شیر کنگ اولی چیز گناہی اور دومی چیز شما آیانی ای نزدیک مردمہ گتر اذیت دے گائے شما آئینی ٹھپاں اور گما تازہ کنگائے ای دوستی نہیں ان شما دوست دعا بلوٹے آئیے بلے مردم کمو بیحال باں بلے آئین مردم کمو دلگوش وہاں ہر روئی پوٹواں ایک کنے شما آیاں گشتے پریشان کن گائے